جشن ہے مولا علی کا الحمدللہ چند مصرے میں کلام کے پیش کروں گا۔ سامعین گرامی ہماری خوش بختی ہے، ہماری خوش نصیبی ہے کہ سادات کی چوکھٹ پہ ہم حاضر ہیں۔ فیضان کرم، فیضان نظر، فیضان حسن ہے پیرے پیرا میر میرا محبوب سبحانی قطب رابانی شہباز الہ مکانی شیخ عبدالقادر جیلانی گیلانی الحسنی والحسینی حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ، اور فیضان نظر ہے حضرت پیر سید غلام جیلانی شاہ صاحب قادری رحمت اللہ علیہ، فیضان نظر ہے حضرت پیر سید سمان علی شاہ صاحب، اور بالخصوص سادات کی درجات کی بلندی کے لیے یہ محفل سج رہی ہے میرا مقصود حضرت پیر سید عبدالرزاق شاہ صاحب رحمت اللہ علیہ، اور سادات برادران کی والدہ محترمہ کے لیے ہے علمائی صاحبہ کے اور شاہ جی قبلہ کے درجات میں بلندی عطا فرمائے۔ زیر صدارت گلے گلشن علی مہتاب طریقت بڑی محبت ملی، بہت خوبصورت حسن دیا محفل کو اور بڑی سادگی دیکھی میں نے سادات میں۔ سید محمود الحسن شاہ صاحب ہاشمی دامت برکاتم قدسیہ زیر سرپرستی گلے گلشن علی فقر و سادات پیر سید خالد محمود شاہ صاحب ہاشمی دامت برکاتم قدسیہ، اور انتہائی کرم فرما صاحبزادہ سید عابد حسین شاہ صاحب ہاشمی، صاحبزادہ سید شاہد حسین شاہ صاحب ہاشمی، سید ثاقب محمود ہاشمی صاحب، سید عاصم محمود ہاشمی صاحب، سید واصف علی ہاشمی صاحب، سید واسق علی ہاشمی صاحب، سید باسط حسین ہاشمی صاحب، سید فاخر محمود ہاشمی صاحب، اور جتنے بھی سادات اور آپ احباب بیٹھے ہیں اگر ذکر علی میں بیٹھے ہیں تو ہاتھ بلند کر کے سبحان اللہ کہہ دیجیے گا۔ خدا کی عزت کی قسم اٹھا کے کہتا ہوں میں بڑی تکلیف میں بیٹھا ہوں، بڑی تکلیف میں بیٹھا، میں آپ کو بتا نہیں سکتا، ٹھیک ہے، آپ کو اپنے پیٹ کا کپڑا اٹھا کے بھی نہیں دکھا سکتا، لیکن آپ احباب کا شکریہ ادا کرتے ہیں۔ میرے بڑے پیارے کرم فرما میرے بھائی چودھری عارف صاحب میں شکریہ ادا کرتا ہوں، میرے بڑے پیارے بھائی اور میں دوستوں کا شکریہ ادا کرتا ہوں، میں اور ہم سب مل کے سادات کا شکریہ ادا کرتے ہیں جنہوں نے ہمیں یہ موقع عطا فرمایا ہے اور ہماری خوش بختی ہے یہ ہمیں نصیب ہو گئی۔ میں ایک جملہ دینا چاہتا ہوں کہ ناد علی جو آ گیا میری زبان پر، آپ کو قسم ہے پیدا کرنے والے کی، اگر میری موت یہیں پہ ہے تو میں کہتا ہوں اللہ کرے آ جائے، اگر یہی ہے نا، اگر پڑھتے ہوئے آتی تو آنے جائیے، آپ بڑی محبت کے ساتھ بیٹھے جی بسم اللہ، اس سے اچھی موت کیا ہے، میں مجھے بڑی تکلیف ہوگی اگر آپ بولیں گے نہیں۔ ناد علی جو آ گیا میری زبان پر جبریل مسکرانے لگے آسمان پر، سبحان اللہ، ناد علی جو آ گیا میری زبان پر جبریل مسکرانے لگے آسمان پر، منکر کی کیا مجال میرے گھر میں آ گھسے ناد علی جو لکھا ہے میرے مکان پر، ناد علی جو لکھا ہے، ناد علی جو لکھا ہے میرے مکان پر۔ میں ایک جملہ دینا چاہتا ہوں حضرات ذی وقار، کوفے کا بازار ہے، جامع مسجد کوفے کی ہے، کھجوریں بیچ رہا ہے، دکاندار کا نام حضرت میسن تمار ہے، کھجور کو عربی میں تمر کہتے ہیں، بیچنے والے کو تمار کہتے ہیں، جو کھجور ہے وہ تمر ہے، دکاندار جو ہے وہ حضرت میسن تمار ہے، کھجوریں بیچنے والے کو تمار کہتے ہیں، دکان کھجوراں دی کھولی، ہاتھ وچ کھجور دی ڈنڈی، کھجور پہ بیچن، ادھر مولا علی آ گئے، صدقے جاواں تیرے ہاتھ اٹھانے تے، سبحان اللہ بولو یار، سبحان اللہ بولو، ادھر مولا علی آ گئے، اے دیوانہ ہے مولا علی دا، انہیں جدو مولا علی نے تکیا نا بیسم تمار نے، دکان چھڑی، گلہ چھڑیا، سیٹ چھڑی، مولا علی دے قدمہ دے بچ، جی میں سیدان دے قدمہ دے بچ، جی میں سونے سیدان دے قدمہ دے بچ، توجہ رکھنا ذرا، بڑی مہربانی، بڑی محبت نہ بیکے ذرا جملہ سمات کرنا ہے، بیسم تمار مولا علی دے قدمہ چھ، مولا علی نے فرمایا بیسم کی گل لے، یا علی سرکار دی بارگاہ چرت کر دین مولا، سویر دی دکان کھول کے بیٹھا، آپ نے فرمایا کیا دکان تے کھولی ہے روٹی بھی کھا دی سویر دی، عرض کر دین حضور روٹی نہیں کھا دی، فرمایا جی کھجورہ میں بیچا تو اسے روٹی کھاؤ، سبحان اللہ، جیڑا بندہ سادات خوش ہویا تو وہ سبحان اللہ بولے گا، تواڈا میرا جرم ہی کیے قصور کیے بسم اللہ، اساں تے انہاں نوں مان لیا جیڑا پراڈو تے آوے، جڑا بڑے جبے چاوے، گل سننا مولا علی دی سادگی دیکھو، مولا علی دی تے سادات دی سادگی دیکھو، کیوں میں قدمہ چ بیٹھ گیا، عرب بھائی توجہ نہ مدر بھائی توجہ، مولا علی دی نے ہاتھ چومے قدم چومے، آپ نے فرمایا، مولا علی نے فرمایا میسم سویر دی روٹی نہیں کھا دی، یالی روٹی نہیں کھا دی، فرمایا تو روٹی کھا تے میں تیریاں کھجوراں ویچنا، ہن مرید روٹی کھان گے تے پیراں دا پیر، مولا علی غوث جلی دا بھی بابا، مہر علی دا بھی بابا، داتا حجویری دا بھی بابا، توجہ رکھنا ذرا، توجہ نہ سیداں دا بھی بابا، مولا علی ہاتھ چڈنی تے کھجوراں پہ ویچن، ادھروں اک منگتا آیا، انہاں کہ لے وی گل بن گئی،
ਪਹਿਲੇ ਬੈਂਦੇ ਸਨ ਮਿਸ਼ਨ ਤਮਾਰ ਮੈਨੂੰ ਦਿੰਦੇ ਸਨ ਖਜੂਰਾਂ ਥੋੜੀਆਂ ਅੱਜ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਬੈਠੇ ਮੰਗਰ ਦੀ ਚਸ ਆ ਜਾਏਗੀ ਜਿਹਦਾ ਇਮਾਨ ਹੈ ਮੌਲਾ ਅਲੀ ਕੋ ਮੰਗਰ ਦੀ ਚਸ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛੋ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮੰਗਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛੋ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮੰਗਿਆ ਮੰਗਣ ਆਇਆ ਇਹਨਾਂ ਸੈਦਾਂ ਕਦਮਾਂ 'ਚ ਬਹਿ ਕੇ ਮੰਗਣ ਆਇਆ ਜਸ਼ਨ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਤਵੱਜੋ ਰੱਖਣਾ ਨੇੜੇ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ ਦੁਕਾਨ ਖੋਲ ਲਈਏ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਨਹੀਂ ਮਿਸ਼ਨ ਤਾਂ ਮਾਰ ਦਈਏ ਤੁਸੀਂ ਕਿਵੇਂ ਬੈਠੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਖਜੂਰਾਂ ਵੇਚਣਾ ਮੈਨੂੰ ਵੀ ਵੇਚੋਗੇ ਫਰਮਾਇਆ ਕਿੰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਕਹਿੰਦਾ ਸਾਰੀਆਂ ਹੀ ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਤੋਲਾਂ ਕਹਿੰਦਾ ਤੋਲੀਆਂ ਨਹੀਂ ਤੋਲਣੀਆਂ ਨਹੀਂ ਬਗੈਰ ਤੋਲਣ ਤੋਂ ਫਰਮਾਇਆ ਤੋਲ ਕੇ ਸੌਦਾ ਦੇਈਦਾ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵੀ ਮੰਗਤਾ ਸੀ ਨਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵੀ ਤੋਲ ਕੇ ਦਿੰਦੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਮੌਲਾ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਚਾਹੀਦੀਆਂ ਹਾਂ ਕਹਿੰਦਾ ਹੱਥ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਕੱਪੜਾ ਵਿਛਾ ਉਹਨੇ ਕੱਪੜਾ ਵਿਛਾਇਆ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਖਜੂਰਾਂ ਦਾ ਢੇਰ ਲਾਇਆ ਅੱਛਾ ਬੰਦਾ ਬੜਾ ਸਮਝਦਾਰ ਸੀ ਬੰਦਾ ਬੜਾ ਸਿਆਣਾ ਸੀ ਅੱਜ ਜਸ਼ਨ ਹੈ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਤੇ ਮੇਰੀ ਖੁਸ਼ ਨਸੀਬੀ ਹੈ ਕਿ ਸਦਾ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਬੈਠਾ ਬੜੀ ਤਵੱਜੋ ਨਾ ਜੋ ਬਾਈ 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 ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਬਲਾ ਅੱਛਾ ਬੰਦਾ ਬੜਾ ਸਮਝਦਾਰ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੌਲਾ ਖਜੂਰਾਂ ਤੇ ਦੇ ਛੱਡੀਆਂ ਜੇ ਹੁਣ ਸਿਰ 'ਤੇ ਕੌਣ ਰਖਵਾਏਗਾ ਇਹ ਢੇਰ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਬੰਦਾ ਮੈਂ ਕਮਜ਼ੋਰ ਹਾਂ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਖਜੂਰਾਂ ਚੁੱਕ ਕੇ ਤੇ ਸਿਰ 'ਤੇ ਰੱਖੀਆਂ ਪਿੱਛੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਖਜੂਰਾਂ ਵੀ ਲੈ ਜਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਭਲਾ ਵੀ ਕਰੇ ਮੈਂ ਬੜੇ ਬੜੇ ਅਮੀਰ ਦੁਕਾਨਦਾਰ ਵੇਖੇ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਮੰਗਤਾ ਦੁਕਾਨ ਤੇ ਚਲਾ ਜਾਏ ਉਹ ਕਹਿੰਦਾ ਚੱਲ ਲਓ ਅਗਲੇ ਬਾਜ਼ਾਰ ਮੈਂ ਤੇ ਬੂਣੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਕਿਉਂਕਿ ਇਹ ਦੁਕਾਨਦਾਰ ਹੈ ਉਹ ਮੌਲਾ ਅਲੀ ਹੈ ਬੜਾ ਫਰਕ ਹੈ ਨਾ ਜਨਾਬ ਤਵੱਜੋ ਰੱਖਣਾ ਆਪਨੇ ਖਜੂਰਾਂ ਵੀ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਦੁਆ ਵੀ ਦਿੱਤੀ ਜਬ ਅੱਲਾ ਭਲਾ ਕਰੇ ਖਜੂਰਾਂ ਲੈ ਕੇ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਮਿਸ਼ਨ ਤਮਾਰ ਵਾਪਸ ਆ ਗਏ ਵੇਖਿਆ ਖਜੂਰ ਇੱਕ ਨਹੀਂ ਬਚੀ ਤੇ ਦਿਲ 'ਚ ਚਾਹ ਚੜ ਗਿਆ ਸਾਰੀਆਂ ਵਿਕ ਗਈਆਂ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਜਨਾਬ ਵੇਚ ਛੱਡੀਆਂ ਜੇ ਫਰਮਾਇਆ ਵਿਕ ਗਈਆਂ ਕਿੰਨੇ ਦੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਜੇ ਕਿਹਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਜੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕੋ ਹੀ ਬੰਦਾ ਲੈ ਗਿਆ ਤੇ ਮੌਲਾ ਦਿੱਤੀਆਂ ਕਿੰਨੇ ਦੀਆਂ ਜੇ ਨੇ ਕਿੰਨੇ ਕੁੰਨੇ ਦੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਅੱਛਾ ਉਹ ਵੀ ਮੁਰੀਦ ਥਾ ਸੁੱਚਲ ਮੁਰੀਦ ਥਾ ਅੱਗੋਂ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਮੇਰੇ ਬੇਟੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਰੋਟੀ ਗਵਾ ਛੱਡੀ ਜੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਿਸ਼ਨ ਤਮਾਰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਜੋ ਮੰਗੀਏ ਦੇ ਛੱਡਦੇ ਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਛਾ ਤੁਹਾਨੂੰ ਕਸਮ ਹੈ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਦੀ ਯਾਰ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਕਰਦਾ ਨਾ ਦਿਲ ਕਰਕੇ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਅੱਜ ਮੰਗਣਾ ਹੈ ਇਹਨਾਂ ਹਾਸ਼ਮੀਆਂ ਸੈਯਦਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਬੇ ਔਰ ਦਾਦੇ ਹਜ਼ਰਤ ਗੌਸ ਪਾਕ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਉਹ ਬੰਦਾ ਹੱਥ ਨੀਚੇ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ ਅੱਜ ਉਸੇ ਪੀਰ ਸੈਯਦ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਸ਼ਾਹ ਜੀ ਦਾ ਤੇ ਗੱਲ ਕਿਵੇਂ ਕਰ ਰਹੀ ਹੈ ਤਵੱਜੋ ਰੱਖਣਾ ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਬਲਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਜੁਮਲਾ ਸੁਣਨਾ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਕਹਿੰਦਾ ਜੋ ਮੰਗਾ ਮੈਨੂੰ ਵੀ ਦੇ ਦਿਓਗੇ ਫਰਮਾਇਆ ਮੰਗ ਕੀ ਮੰਗਣਾ ਹੈ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦਾ ਜੰਨਤ ਦੇ ਦਿਓਗੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਜੰਨਤ ਤੇਰੀ ਹੋ ਗਈ ਹਜ਼ਰਤ ਜੀ ਵਕਾਰ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਖਲੋ ਕੇ ਹਜ਼ਰਤ ਮਿਸ਼ਮ ਤਮਾਰ ਨੇ ਇੱਕ ਗੱਲ ਕੀਤੀ ਲੋਕੋ ਸੁਣ ਲੋ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਤੇ ਮੈਂ ਵੀ ਅਲੀ ਦਾ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਹੱਥ ਨਹੀਂ ਚੜੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ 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 ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਬਿਮਾਰ ਦੁਆ ਕਰੇ ਤੇ ਦੁਆ ਕਬੂਲ ਹੁੰਦੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨ ਅੱਲਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਬਿਮਾਰ ਹੈ ਕਰਬਲਾ ਦੇ ਤਵੱਸਲ ਨਾਲ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਤੇ ਅੱਜ ਸੋਹਣੇ ਸੈਯਦਾਂ ਹਾਸ਼ਮੀ ਬਰਾਦਰਾਂ ਦੀ ਚੌਕਰ ਤੇ ਬਹਿ ਕੇ ਪੀਰ ਸੈਯਦ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਬਲਾ ਦਾ ਹੁਸਨ ਵੇਖ ਕੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਅੱਲਾ ਕਰੇ ਉਹਨੂੰ ਖੈਰ ਪੈ ਦਿੱਤੀ ਜਾਏ ਹੱਥ ਨੀਚੇ ਨਹੀਂ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਮੈਂ ਵੀ ਅਲੀ ਦਾ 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 ਮੈਂ ਜੇ ਨਾ ਵੈਸਾ ਵੀ ਆ ਕੌਣ ਵੈਸੀ ਕੌਣ ਵੈਸੀ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਮੈਂ ਵੀ ਅਲੀ ਦਾ ਜਿਹਨੂੰ ਮਾਰੇ ਬੰਦਾ ਹੱਥ ਚੁੱਕੇਗਾ ਜਿਹਨੂੰ ਮਾਰਨੇਗਾ ਨਾ ਬੱਲੇ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਜੰਨਤ ਜੰਨਤ ਅਲੀ ਦੀ ਮੈਂ ਵੀ ਅਲੀ ਦਾ ਮੈਂ ਜੇ ਨਾ ਵੈਸਾ ਪਿਆ ਕੌਣ ਵੈਸੀ ਕੌਸਰ ਦਾ ਸਾਕੀ ਮੇਰਾ ਨਬੀ ਹੈ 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 ਮੈਂ ਜੇ ਨਾ ਪੀਸਾ ਪਿਆ ਕੌਣ ਪੀਸੀ ਕੌਸਰ ਦਾ ਸਾਕੀ ਸਭ ਕਹਿੰਦੇ ਮੇਰੇ ਵਿਰਦ ਲੱਭ ਹੈ ਨਬੀ ਨਬੀ ਮੇਰਾ ਦਿਲ ਮੁਕਾਮੇ ਹਬੀਬ ਹੈ ਮੈਂ ਮਰੀਜ਼ ਇਸ਼ਕ ਰਸੂਲ ਹੂੰ ਵਾ ਹਬੀਬ ਮੇਰਾ ਤਬੀਬ ਹੈ ਕਾਸਾ ਦਾ ਸਾਕੀ ਮੇਰਾ ਨਬੀ ਹੈ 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 ਮੈਂ ਜੇ ਨਾ ਪੀਸਾਂ ਪੀਆ ਕੌਣ ਪੀਸੀ ਆਖਰੀ ਸ਼ੇਰ
اور تواڈے کول اجازت آخری شعر اور تواڈے کول اجازت سونے سیداں دے قدماں تے ہاتھ رکھ کے پیر سید خالد شاہ جی قبلہ میں سونے سیداں دے اب شاہ جی قبلہ شاہ شاہ جی قبلہ صدات تے قدماں تے ہاتھ رکھ کے فقیر نو آخری جملہ دینا چاہندا ہے توجہ رکھنا ادھر مولا علی آ گئے ادھر سیدنا صدیق اکبر مولا مولا جے دی دونوں نہ بندی او بندہ بولے سبحان اللہ جیدی دونوں نہ بلدی ہو بندہ چکے بولے سبحان اللہ اسی عقیدے والے ہیں میری شاہ جی نہ گفتگو ہوئی عقیدہ ہی لبا ہووے بندہ غوث پاک دا نوکر تے پھر عقیدہ نہ ہوئے سبحان اللہ لو جی آخری جملہ سن لو ہر بھائی مذہب جا شاہ جی قبلہ آخری جملہ ادھر مولا علی ادھر سیدنا صدیق اکبر سیدنا صدیق اکبر کے اندر یا علی مبارک ہووے تانوں بھی جشن مولا علی دی مبارک ہووے یا علی مبارک ہوے کس گل دی میں آقا کولو سنے آقا نے فرمایا میرا علی جنت کی ٹکٹیں تقسیم کرے گا آقا بھی مولا علی سن اے جڑے سنے سید بیٹھے انہاں دے بابے دی گل سناواں توجہ آقا بھی مولا علی سن انہاں فرمایا جناب سانو کلیاں کلیاں مبارک نہ دیو اساں بھی سنے ہیں تساں کی سنے ہیں آقا نے فرمایا علی وہ بندہ جنت میں نہ جائے جس کی ٹکٹ پہ مہر ابو بکر نہ لگائے جس کی ٹکٹ پہ مہر ابو بکر نہ لگائے عقیدہ دے رہا ہوں اور میں چھوڑا ہوں توجہ رکھنا شاہ جی قبلہ اللہ انہوں نے سلامت رکھے انہوں نے ذریعے کوئی انہوں نے چاند والا کوئی انہوں نے محبت والا بندہ مکہ جائے مدینہ پاک جائے لاہور ائرپورٹ تو فیصل آباد ائرپورٹ تو کراچی تو چلا جائے اسلام آباد تو چلا جائے جتوں جدہ ائرپورٹ تے اترے گا ہاتھ وچ پاسپورٹ جتنی دیر تک 5 فٹ دا شرطا عربی پولیس والا تیرے پاسپورٹ تے سٹیمپ نہ لگائے نہ تو مکے جا سکنا ہے نہ تو مدینے جا سکنا ہے ایمانداری نظر نہ سوچی اگر عربی شرطے دی سٹیمپ جتنی طاقت ہے وہ نہ لگائے ہم مکے نہیں جا سکتے ابو بکر کی سٹیمپ میں اتنی طاقت ہے وہ سٹیمپ نہ لگے ہم جنت میں نہیں جا سکتے مولا علی تے ٹکٹا بٹے دن ٹکٹا بٹے دن ٹکٹا بٹے دن صدیق اکبر مولا بلند مولا علی تے ٹکٹا بٹے دن صدیق اکبر مولا بلند شاہ جی عقیدہ مل گیا میں آپ احباب کے چہرے دیکھ کر پہچان جاؤں گا ہر بندے کے شناختی کارڈ چیک نہیں کرتے بندے ماتھے کی لکیر بتاتی ہے کون ہے جو ان کا نوکر ہے مولا علی تے ٹکٹا بٹیندن صدیق اکبر مورا پہ لیندن بھائی مورا لوامن صدیق کولوں میں جے نہ ویسا بیا کون ویسی میں جے نہ ویسا بیا کون ویسی ایک بری ہاتھ چوکے بولو من کن تو مولا من کن تو مولا من کن تو مولا میرے نبی نے بولا میں جس کا مولا میں اس کا مولا چار آدھے اندر بچہ دے اندر دس آدھے اندر سوالک دے اندر نعرہ حیدری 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 شکریہ صداقت کا شکریہ ادا کرتا ہوں آپ کا شکریہ ادا کرتا ہوں مجھ میں اتنی ہمت ہی تھی میں نے اپنی پوری طاقت لگائی ہے شاہ جی سے میرا اتنا وعدہ تھا میں نے پھر بھی پورا زور لگا رکھا ہے اس لیے اللہ کرے اس زور کے توسل سے ان کی نگاہ میں آ جاؤں اللہ ان سیدوں کو آباد رکھے یہ آنگن آباد رہے مائی صاحبہ کے لیے اور بالخصوص پیر سید عبدالرزاق شاہ جی قبلہ کے لیے دعا گو ہوں اللہ تعالیٰ ان کا فیضان صبح قیامت کے لیے ان کی اولاد کے لیے اور ان کے چاہنے والوں کے لیے جاری ساری رکھے حاکم بھائی بھی پہنچنے والے ہیں نور سلطان بھی شہزادنی مدنی صاحب بھی کبھی کبھار یہ ارسلان بیٹھا یہاں پہ میں شاہ جی کا شکریہ ادا کرتا ہوں شاہ جی آپ کا شکریہ اللہ آپ کو سلامت رکھے آپ آباد رہیں ایک نعرہ لگاتے ہیں اور میں اگلے ثنا خان کی طرف سفر کرتا ہوں سفیان رضا قادری صاحب سے میری گزارش ہے کہ وہ تشریف لائیں گے آپ میرے لیے دعا کریں آپ نے بڑی دعائیں کی میرے لیے خدا کی عزت کی قسم نبی پاک کی ثنا کا صدقہ محمد والے محمد کی ثنا کا صدقہ جو مجھے ملنا تھا میں نے اپنی آنکھوں سے اپنا جنازہ دیکھ لیا ہے حقیقت بات میں حقیقت بات بیان کروں میرے پاس لفظ نہیں ہے میں ساتھیوں کا شکریہ ادا کروں کیا علماء کرام کیا سادات کیا عوام اہل سنت کا پیار اللہ آپ کو سدا سلامت رکھے ایک نعرہ لگائیں میں سونے سیدنا دا پھر شکریہ ادا کر کے سیکورٹی والوں کا شکریہ سارے محبت والے دوست احباب کا شکریہ نعرہ تکبیر
क्या बात है, नारे तकबीर, आवाज कम है यार, नारे तकबीर, जश्न ए मौला अली दा, अज मंगो इन्हां कोलों कि अपने बाबे दादे को लैके दियो, नारे तकबीर, हाथ बुलंद करके नारे रिसालत, गज बज के दोनों हाथ उठा के नारे रिसालत, नारे तहकीक, उच्चा बोल नारे हैदरी, नारे हैदरी, तेरी सरकार ने लाता है राजा उसको शफी जो मेरा गौस है और लाडला बेटा तेरा, नारे गौसिया।